كما يمسيهم خبركم تخطاتلتين لومي رابع سالسانا حالا حاملة ساعة 9 مشاز تدالوا زينا ومسانا دونا نفلم لنا كتكتاتولنا بخبر زعدم بيتروس منقص هرست زينا هاقراو قنم وقصار حمام عاسو نمدفع قالسنا نحيل بزبل تيما أبزوا ما أكل تخايدو أب زواجاش باركا سبورتوا نتفتات كوم زسارتو نخخون أب زخل مدايات تزتيون أب من محدار كبابي ماي لحامن وزواء من حيلي مرد تيسا تعديلو أمريكا لعلاونتن جزاتا واحدنتن هاجرو تتحس كم زلا من قست عراق كسيسون أمريكا لعلي 300 مليون دولار زواجو توساخ وتادر أو دقف من يوكرين كتلف والسيناء أبي تشاينان سيمين كوريان بحركات وبلاو معبدن علاقلقن سرقة وريدون هاقراو قنم قصار حمام عاسو نمتفاق على سنة نحيل بزبل تيما أبزوا ماكل نسو من مملاتا تخايدو وكيل إيرينا يوناتان يعبيون زدالو زينا وصبصب دانايت قبر هوات جنفر منستر تعنا زوا ماكل بمخنيات هاقراو قنم قصار حمام عاسو نمتفاق على سنة نحيل بزبل تيما كاب 24 حملة كايدو زغنين اتفتات تزازيموم بسالسان حدن حملة أمنو زوا سرجا بستقبر مزازن سنسرعات أبي جنفر منستر تعنا حلافي مقصار حمام عاسو أتو كبرى بتسفى ميكائيل أبي كلتشن 10 شمونتن أستات بادو نت ب400 زنبره ملكف تعصو اب كلتشن 23 ناب بادو نت بادو 800 كم تورده بمحبار كاب كلتشن 16 كساب كلتشن 30 عصو لمطفاء بدرجه عالم زوصوت ان مسمار اب مبره خافلطو نقحتن لعل ادهبو كغبر تمحصينوم بدرجه زوبا ابز عمت زي استات 20 شحنا مساتات كم اتعدل زحبراتو كبراب مرمر حمام عصو كاب زتغبرلهم 76,425 زيغاتات كلتا شحن 781 حمام عاسو كركبو من كلا 235 كاب اتوم اوشت زوبا زنبرو اتوم كلتا شحن 646 دما ناي مغشا تاريخ زنبروم كم زخون حبيروم أما حدارن زوبا سرجقا أتو كفل مريم قبر مسكال بقدوء حمام عصو زصعب موتن أبي سدرابيتاتن حبرة السبن زخطلو قطبا وهاسيان بمجنزاب اتحمام نخطأفق نقوح ترى حبرة السبن وهد عرز ملكتن أكالاتن كم زدلي أزخاخيروم أبتا قات أمي أمنو زوبا سرجقا نزل سلاسة زلو نتفتاتن قسقاسون زملكت مبرهي بزملكتون وكلت تعنان عدوين حكاي من قريبوم حلافي تكالات تعنان زوبا سرجقا أتو تسفاهي وتابرها بزصحابو مزازة مقال زاقيت حمام عاسو نمتفاق زتعلم السراح زتبابع كوان تخونه زازانك خون كم ديقباق بمنسخخار حبرة سبنا يسرح مشارختن بوهدة كسورحون تساتاف النوتوم كعزوزون تمحتينوم صلات سبورت لعل هزباو دقفن تساتفون زحات تعاودي بمخانو كلهم زكايدو سبورتاو نتفتات كوماو سرت حيزوم زغطلو لبايتان مفتار زعال مزته أبزواجاش باركا تقايدو وكيل إيرينا إبراهيم علي بملكة تصبصب نزدالو تعستو أرسيما سمورم كتغرويا أبزواجاش باركا سبورتاوي نتفتات كوماوي سرت حيزوم زغطلولون تساتفو حبرة سبا محيال سبورت زعبيلون بايتان مفتار قدامنا تواهيبو كسرحلو أبكتما بارونتو أبز تقبر جمجام جنفر سبورت تقليتهم وانا دايركتر كفلي بهالن سبورتن اتو ادريس صالح حبزس معقال صلات سبورت لعل هزباوي دقفن تساتفون زحت تعاود بمخانو كلهم زكايدو سبورتاوي نتفتات كوما وسرت حيزم زغطلو بايتا مفتار قدامنت كوهابو زغبا عمام كم زخونه بمتقاس اب سبورت زغبر وفي بوصيت زلكعن صقاتات كبابي اب قمت زأتون كخون كم زغبا اغنزيبوم أبتي أمين حافشاوي كونتات سبورت أبنو زوباتاتن زوبان كمون نمحيالو زوسودو زلو تبقسوتات زملكت مبرهي بوكالت سبورتن حالفتي فدرشناتن كقربن كله زي تمالئ تحت غرطي واحدينا وت سبورتن مسالتهاتن نعبيت سبورتاوي نتفتات كاب زصلو حصرتات سلازخونو نمقلالو ماب زغبر صعري أبركتو حبرتسبن مشارختي أكالاتن بزتودبن زتتصنعن أقباب كحيل أزخخيرام حلافة أنفر سبورت زوباقاش باركا ممهر تسفاي تكي بوغنو
ኣብቲ ዞባ ዘሎ ዕቁር ጸጋታት ብግቡእ ክምዝመስ ከም ዝግባእ ብምጥቃስ ስፖርታዊ ንጥፈታት ንምድንፋዕ ምውህሃድ ኣካላት መንግስትን ግንባርን ብሓፈሻ ተራ ኣመሓደርትን ኮምን ድማ ብፍላይ ክዓዝዝ ኣተሓሳሲቦም ኣብ መወዳእታ ዋና ዳይሬክተር ክፍሊ ምምሕዳርን ፋይናንስን ኣቶ ገብረስላሴ ነጋሽ ስፖርታዊ ንጥፈታት ንምሕያል ዝግበር ጻዕሪ ከም ማእከል ዝገበረን ንርሑቕ ከባቢታት ኣብ ግምት ዘእተወን ክኸውን ከም ዝግባእ ብምጥቃስ ኣታዊታት ስፖርት ዘዕብዩ ኣማራጺታት ክናደዩ ኣብ ህፃናት ዝግበር ወፍሪ ክድፍኣሉ ንኡስ ዞባታት ምስ ጸጋታትን ዝሳነ ስፖርታዊ ንጥፈት ከተግብራ ከምኡውን ተራ ሕብረተሰብ ኣብ ምቅላል ብድሆታት ስፖርት ንምዕባይ ቀዳምነት ክወሃቦ ኣዘኻኺሮም ተሳተፍቲ ድማ ኣብቲ ዞባ ዘይምቹእ ትሕተ ቅርጺ ዋሕድናዊት ስፖርትን መሰለጥያትን ንዕቤት ስፖርት በኣሉታ ካብ ጸልቡ ዘለዉ ሕፅረታት ከም ዝኾኑ ብምግላጽ ኣፍልጦ ህዝቢ ኣብ ስፖርት ንምዕባይ ጎስጓሳት ክካየድ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ስፖርት ንምዕባይ ብዕቱብ ክስራሕ ርክባትን ዝምድናታትን ፌደሬሽናት ምስ መሻርክቲ ኣካላት ክሕይል ስፖርታዊ ውድድራት ኣብ ኩሉ ከባቢታት ክካየድ ስልጠናታት ድማ ብቐጻሊ ክወሃብ ዝብል ርእይቶታት ሂቦም ኣብ ምምሕዳር ከባቢ ማይልሓም ንዞባ እምነ ሓይሊ ዘድሊ ቅጥዕታት ንዘማሉ 62 ደቂ ኣንስትዮ ዝርከቦም 282 ዜጋታት ብ27 ሓምለ መሬት ጤሳ ተዓዲሉ እቶም መሬት ጤሳ ዝተዓደሉ ወገናት ተቐማጡ ዓድታት ማይልሓም ጥርቃ ዓደለዋን ዓዲ ሽመከል ምዃኖም ዝገለጸ ኣመሓዳሪት ምምሕዳር ከባቢ ኣቶ ጸጋይ ተስፋጼን እቲ መደብ ንኽዕወት ኣበርክቶ ንዝገበሩ ኣካላት ኩሎም ኣመስጊኑ ወኪል ሚኒስትር መሬት ማይን ኣካባቢን ኣብ ንዞባ እምነ ሓይሊ መንእሰይ ዓብደልረዛቅ መሐመድ ብርሃን ብወገኑ ብዘይካዞም ኣብ ምምሕዳር ከባቢ ማይልሓም መሬት ጤሳ ዝተዓደሉ ዜጋታት ኣቐዲሙ እውን ኣብ ዝተፈላለየ ዓድታት ሰነዳቶም ንዘጻፈፉ 138 ዜጋታት መሬት ጤሳ ከም ተዓደለን ኣብ መጻኢ ከም ዝቕጽልን ብምሕባር ዝተዓደለ መሬት ኣብ ግቡእ መዓሉ ክውዕል ተላብዩ ጊዜያዊት ኣመሓዳሪት ንዞባ እምነ ሓይሊ ወይዘሮ ትርሓስ ፈቃዱ ድማ መሬት ጤሳ ንኹሉ ግቡእ ዘማልአን ሰነዳቱ ዘጻፈፈን በቢግዚኡ ክዕደል ምዃኑ ብምግላጽ ብሰንኪ ዘይምምላእ ቀጥዕታት ዘይወሰዱ ወገናት ሰነዳቶም ምስ ኣጻፈፉ ከም ዝወሃቦም ኣረጋጊጻ ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንዞባ ሃይኮታ ንሸውዓተ ጽጉማት ወገናት ብጥሪትን ናውቲ ድኳንን ኣጣይሱ በቲ መደብ 5 ስድራ ቤታት ነበርቲ ምምሕዳራት ከባቢ ፌስኮ ጎቦሽ ባልቃይን ሃይኮታን ብዋጋ 10,000 ናቕፋ ጥሪት ክጣየሳን ከለዋ ክልተ ስድራ ቤታት ድማ ነፍሲ ወከፈን ንንግዲ ዘገልግል ባንኮን 5,000 ናቕፋን ከም ተዓደላ ሓላፊት ቤት ጽሕፈት ኣቶ ተኽለ ኪዳን ሓቢሩ ኣብ መወዳእታ ድማ እቶም ደገፍ ዝተገብረሎም ወገናት ንዝተፈጥረሎም ዕድል ብግቡእ ተጠቒሞም ኩነታት መነባብሮም ከመሓየሹን ካብ ተጸባይነት ክናገፉን ተሓሳሲቡ እቶም ሓገዝ ተገብረሎም ብወገኖም ነቲ ዕድል ብግቡእ ተጠቒሞም ኣታዊታቶም ከዕብዩን ህይወቶም ክልውጡን ከም ዝጽዕሩ ኣረጋጊጾም ተምሃሮን መንእሰያትን ኣብ ሕጊ ዘሎም ኣፍልጦ ብምዕባይ ገበናትን በደላትን ንምቁፅጻር ኣብ ዝካየድ ጻዕሪ ተረኦም ክዕዝዙ ኣዛዚ መደበር ፖሊስ ንዞባ ሓጋዝ ሰርጌንተ ነጋሲ ተኸስተ ኣዘኻኺሩ ብ27 ሓምለ ኣብ ወፍሪ ክረምታዊ ልምዓት ንዝተዋፈሩ ኣስታት 700 ተምሃሮን መምህራንን ኣብ ዘካየዶ ሰሚናር ኣብቲ ከባቢ ኣሰከፍቲ ገበናትን በደላትን እኳ እንተዘየለው ተምሃሮን መንእሰያትን ብሓፈሻ እቶም ኣብ ተኣፋፈ ዕድመ ግርዝውና ዝርከቡ ድማ ብፍላይ ካብ ገበናትን በደላትን ነፃ ብምዃን ኣብ ትምህርቶም ሃበርም ተወዳደርቲ ክኾኑ ሚዒዱ ኣብቲ ሰሚናር ኣብ ምቁፅጻር ሓደጋታት ትራፊክ ሳዕቤናት መስተን ኣደንዘዝቲ ወልፍታትን ተምሃሮን ስነ ምግባርን ሳዕቤናት ምጉርባት ኣብ ብሽክለታ ሳዕቤናት ምጥፋእታ ሴራ ተምሃሮ ተርዮታት ቁማርን ብጉጅለ ባእስን ከምኡን ሳዕቤናት ሰብ ሰርሖን ባህርያዊ ሓደጋታትን ብሰፊሑ ዝገለጸ ሰርጌንተ ነጋሲ ተምሃሮ ኣብ ምቁፅጻር ገበናት ምስ ዝምልከቶም ኣካላት ምትሕብባሮም ክዕዝዙ ኣዘኻኺሩ ሓላፊ ምክልኻል ገበን ኣቶ ዑመር ዓብዱ ብወገኑ ገበናት ቅድሚ ምፍጻሞም ንዝመጽእ ሳዕቤናት ተረዲእካ ጥንቁቕ ክትከውን ከም ዝግባእ ብምዝኽኻር ተምሃሮ ኣብ ወቕቲ ክራማት ካብ ዝኽሰቱ ሓደጋታት ንኽድሕኑ ኣብ ዲጋታትን ዒላታትን ካብ ምሕምባስ ክቁጠቡ ብምልባው ወዲቑ ዝተረኽበ ንብረትን ገንዘብን ናብ ፖሊስ ናይ ምርካብ ባህሊ ሞጊሱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣመሓዳሪ ዞባ ሓጋዝ ኣቶ እድሪስ መሐመድ ምስቶም ወፋሮ ኣብ ዝገበሮ ርክብ ኣብ ኣገዳስነት እሩም ስነ ምግባርን ኣገባባት ስራሕን ዘተኮረ ሰሚናር ከም ዝሃበ ወኪል ኤሪና ሓቢሩ ኣብ ዝሓለፈ ሳምንታት እውን ተመሳሳሊ ሰሚናራት ንተምሃሮ ካልኣይ ደረጃ ሓጋዝ ከም ተዋሃበ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ
زي خبركم تخطاتلت صعب هاغراو زيناتات أمريكا لعلاونتن جزاتها حدنتن هاجرو تتعس كم زلا منجستي عراق دقيمو كسيسون زستقلت أمريكا بثلاثة حملة بكتما بغداد بزكايدتو متكعتا ير سباو كسارا كم زورده دحر مقلحيو بصحفة مكلخال أمريكا بينتاغون تي متكعتي نشبراوين علامات جبر منبارو كان تقلت قدايات جنا برجس مخانو ميز حبر زلو نتمت كعت بترز قانون منجستي عراق أمريكا سراويتا كان مريتو كتوت صوي الله ኣብ ኢራቅ ልዕሊ 2500 ወታደራት ኣስፊራ ዘላ ኣሜሪካ ሽበራውያን ምድምሳስ ብዝብል ምኽንያት ኣብታ ሃገር ተደጋጋሚ ደብዳብ ከም ተካይድ ጸብጻባት ይረድኡ ኣሜሪካ ሰራዊታ ካብ ኢራቅ ንምውፃእ ምስ መንግስቲ ሃገር ተሰማሚዓ እኳ እንተላ እቲ ስምምዕ ተግባራዊ ክኸውን ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ኣብ ኢራቅ ዘሎ መደበራት ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላይ ምብራቅ ጸጥታዊ ቁጠባውን ጂኦፖለቲካውን ረብሓታት ንምውሓስ ኣገዳሲ ምዃኑ ኪላታት ይገልጹ أمريكا لعل 300 مليون دولار زواجو توسخ وتادراو دغف نيوكرين كم تلخ فليتا ازي حدش دغف تتكوستي كبيد برت روكيتاتن صره تانكن كومون صره سب البو نفرتي كم زتقالل بيت صحفت بينتاغون غليصو اتمدب اب قربا مصاي كم زتغبر صحافي مكلخال لويد اوستين حبيرلو نيوكرين زاغيت لعلي 100 بليون دولار زواجو وتادراو دغف زغبرت أمريكا نروسيا مدخم زبل أجندا كون مقبار مستا أوروبا يتاجر ناي نوي حامتات تطوعل كم تفرارمتون صبصبات يردون إذا كم زيلن كله أمريكا بقرب أوان F-16 تسميان نفرت كينات نابي يوكرين كتله مقانا فليتا أمريكا قدما مشاركة زخوانا هاجرات نتن زترقق نفرتي نابي يوكرين كلها فقد كم ذهبت ذكريهم بخال وجن روسيا بثلاثة حملة بزكايرتو متكعتي ميسايل أمريكا نيوكرين زمت أوتلا أبرامس استبحلت زمناوي تانك تركبو وتادراون وات كم زعنوات حبيرا روسيا نابي يوكرين استلاك أصوار هاجرات معراب كتعنو نايفة لما كم زي كونه تبصبات يردون أب هزبايت ريبابليك تشاينان سيمين كوريان بستغستا حرقاتات هو بلاو معبلن نصوص أصحابو علقلقن سباوين نواتاون أكبابياون كساراتات وريدو بسنكت تفترة وحرقا أب كلتين هاجرات زاقيت لعلي 17 كم زموتو زحبرو تصبصبات حيالو دهايم طفي سلزلو قصر موتات كزايد كم زغل أميتهم بزيكا زي بتحرقا بالعلا أبايت مسمرات موقعازيا قرب إلكتريسيتين كالت حتى غرصن عنوات كم زوردة تفليت الله بمسرت تصبصبات السيفيلا ودحنة هزباويت ريبابليك تشاينا بتي بحريو حرقا مليونات سبات بالوتات تسأليم اللو أهقوري إيسيا ببحريو حرقاتات علقلغن هو بلاو معبلن حلفي كالكبابيتات عالمنا يتكعكم زلهم تصبصبات سعبرون تكال تمرتي سنفلتاتن بهالن ودو حورات هاجرات مالت يونسكو حموشت توسخت بوتاتات أفريقيا أب مزقب بهلا ورشاتات أسفيرو እቶም ኣብ መዝገብ ባህላዊ ርሻታት ዝተጸንበሩ ቦታታት ኣብ ምዕቃብ ታሪኽ ባህሊ ስነፍልጠትን ኣከባብን ኣገደስቲ ተራ ከም ዘለዎም ብምጥቃስ እቲ ሃገራዊ ትካል ነዚ ስጉምቲ ዝወሲዱ በዚ መሰረት ክልተ ካብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪካ ሓደ ድማ ካብ ኬንያ ቡርኪና ፋሶን ኢትዮጵያን ኣብ መዝገብ ዩኔስኮ ሰፊሮም ኣለዉ ዩኔስኮ ኣብ ምዕቃብ ትምህርቲ ስነፍልጠትን ባህልን ኣበርክቶ ከም ዘለዎም ንዝጠቐሶም ቦታታት በብእዋኑ ኣብ መዝገቡ ክጽንብር ጸኒሑ እዩ أسمر بتونو بركي آرت ديكو أب 2017 أب مزجب بهلا ورشاتات يونسكو كم تبنزجبت ذكريهم إسرائيل بثلاثة حملة أب إيران بزكاية متكعت ميسايل أب بومبر بوليتيكا وبيت صحفة فلسطينية من قصاص حماس إسماعيل هنية كم تقتله إيران حبيرة إتي العلوي بعد سلطان حماس أب سنة سرعات قال محلا حدش بريزيدنت إيران نمستاف نبتا هاجر دحر مغاشو أب كتما طهران كم تقتل تقليصون يخن بر إسرائيل بزعبات قداي زهابتو ملاش زاقيت يلن نتي فتصامي بتر زخوانا من قصاص حماس صعبيناتو قليل كم زي كون كتنققن كله سلسة معلتات نحازن جزي زعوجت إيران كامل ساقبري كم تهبلو عنت إيران لان زي كم ديلن كله إسرائيل بثلاثة حملة أب كتما بيروت ليبانوس بزكايدوتو دبدب حدا كاب لعلو تعززت من قصاص حزب الله كم زقتلت حبيرة يخون بر حزب الله قدايات نايت متكعتي سلاميان سبات مخانا بمتكاس نمجلس إسرائيل نتي يقولون
እዚ እስራኤል ኣብ ኢራንን ሊባኖስን ዘካየደቶ መጥቃዕቲ ንወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ዞባ ማእከላይ ምብራቕ ካልእ ኣንፈት ከየትሕዞ ስጋት ኣሎ። ሩስያ ንልዕሊ ሰሙን ከም ዝቕጽል ዝገለጸቶ ልምምድ ሓይሊ ባሕሪ ብ30 ሓምለ ጀሚራ ዕላማ ናይዚ ኣብ ሰላማውን ኣርክቲካውን ውቅያኖስ ከምኡን ኣብ ባሕርታት ባልቲክን ካስፒያንን ዝካየድ ዘሎ ልምምድ ዓቕሚ ሓይሊ ባሕሪ ሃገሩ ንምምዛን ምዃኑ ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ሓቢሩ። ኣብዚ ሩስያ ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ካብ ዘካየደቶ ተመሳሳሊ ንጥፈታት ዝዓበየ ምዃኑ ዝተገልጸ ልምምድ ልዕሊ 20,000 ኣባላት ሓይሊ ባሕሪ ልዕሊ 300 መራኽቢ ውግን 10ታት ነፈርቲ ኩናትን ይሳተፉ ኣለዉ። ሚኒስትሪ ምክልኻል ሩስያ ኣብዚ ልምምድ እዚ ፈተነታት ሚሳይል ካብ ሳብማሪን ከም ዝካየድ እውን ገሊጹ ኣሎ። ሩስያ ኣሃዱ ሓይሊ ባሕራ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ሚሳይል ክዓጥቕ ኣቕዲማ ከም ዝወሰነት ዝዝከር እዩ። ተጻብኦታት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ንሩስያ ወተሃደራዊ ዓቕማ ከተደልድል ከም ዝደፋፍኣ እዩ ዝጥቀስ። መጠን ንግዳዊ ምልውዋጥ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ሩስያን ኣብ ቀዳማይ ፍርቂ 2024 ምስቲ ቅድሚኡ ዝነበረ ተመሳሳሊ ግዜ ክነጻጸር እንከሎ ብልዕሊ 4% ከም ዝዓበየ ተገሊጹ። ክልቴን ሃገራት ካብ ወርሓት ጥሪ ክሳብ ሰነ ኣብ ዝነበረ እዋን ልዕሊ $65 ቢልዮን ዝግመት ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየዳ ዝጠቐሱ ጸብጻባት ኣስታት 9% ካብኡ ሰደድ ነዳድን ባህርያዊ ጋዝን ምዃኑ ኣረድዮም። ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብቲ ዝተጠቐሰ እዋን ካብ ሩስያ ልዕሊ $50 ቢልዮን ዝዋግኡ ነዳድን ጋዝን ከም ሸመተት ተፈሊጡ። ንግዳዊ ምትሕብባር ሩስያን ቻይናን ብፍላይ ካብ ዝሓለፈ ቀረባ ዓመታት እወታዊ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጻባት ኣብ ዝሓለፈ ዓመት መጠን ንግዳዊ ምልውዋጥ ክልቴን ሃገራት ኣስታት $240 ቢልዮን ምንባሩ ይጠቕሱ። ዝዓበየ ክፋል ናይቲ ንግዳዊ ንጥፈታት ብናይ ገዛ ርእሰን ባጤራታት ይካየድ ከም ዘሎየን ሩስያን ቻይናን ዝሕብራ። ቻይናን ሩስያን ኣብ መዳይ ቁጠባ ጥራይ ዘይኮነ ኣብ ካልእ ጽላታት ዘለወን ዝምድናታት እውን ጽቡቕ ምዕባለ የርኢ ከም ዘሎ ይፍለጥ። ኣብ ጀርመን መጠን ቁጠባዊ ዕብየት ኣብ ካልኣይ ርብዒ ናይ 2024 ከም ዘንቆልቆለ ጸብጻባት ሓቢሮም። ጃምላ ሃገራዊ እቶት ጀርመን ኣብ ቀዳማይ ርብዒ ምስ ዝነበረ ክነጻጸር እንከሎ ብ0.1% ከም ዝጎደለ እዚ ድማ ቁጠባታ ሃገር ኣብዚ ዓመት እዚ ከንቆልቁል ከም ዝኽእል ዝምት ምዃኑ ኪላታት ሓቢሮም። ብሰንኪ ተሪኦ ሓያሎ ኩባንያታት ጀርመን ብኣሉታ ተጸልየን ምህላወን ተፈሊጡ ኣሎ። ቁጠባ ጀርመን ጥራይ ዘይኮነ ባጤራ ዩሮ ናይ ዝጥቀማ ካልኦት ሃገራት ኤውሮጳ እውን ብከቢድ ተሃስዩ ከም ዘሎ ጸብጻባት ይገልጹ። ልዕሊ 2 ዓመታት ኣቐፂሩ ዘሎ ኩናት ዩክሬን ከምኡውን ክሊማዊ ምምዝባል ካብ ቀንዲ ጠንቅታት ናይቲ ቁጠባዊ ጸገማት ምዃኖም ይሕበር። ኬንያን ኡጋንዳን ካብ ምዕራባዊ ኬንያ ናብ ከተማ ካምፓላ ዝኣቱ መስመር ነዳዲ ንምህናጽ ዘኽእል ዝርርብ ከም ዝጀመራ ገሊጸን። እቲ ዝርርብ ክልቴን ናብ ግዛኣተን ዘሎ መስመር ክሰርሓ ዘኽእል ከም ዝኾነ ሰብ መዚ ጸዓት ናይተን ሃገራት ኣፍሊጦም። እቲ መስመር ምስ ተዛዘመ ውሕስነት ነዳዲ ኡጋንዳ ኣብ ምርግጋጽ ተርኡ ልዑል ምዃኑ ዝሓበሩቶም ሰብ መዚ መስርሕ ህንጸቱ ኣብ ቀረባ መጻኢ ከም ዝጅምር ኣሚቶም። ክልቴን ሃገራት መስርሕ ህንጸት ናይቲ ፕሮጀክት እትከታተል ሓበራዊት ኮሚቴ ከቑማ ምዃንን ሓቢረን ኣለዋ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ሃገራዊ ቅነ ምቁፅጻር ሕማም ዓሶ ንምጥፋእ ቃልስና ንሐይል ብዝብል ቴማ ኣብ ዞባ ማእከል ተኻይዱ። ኣብ ዞባ ጋሽ ባርካ ስፖርታዊ ንጥፈታት ከም ዝሰረቱ ንክኸውን ኣብ ዘኽእል መዳያት ተዘትዩ። ኣብ ምምሕዳር ከባቢ ማይልሓም ንዞባ እምኒ ሓይሊ መሬት ጤሳ ተዓዲሉ። ኣሜሪካ ሉዓላውነትን ግዛታዊ ሓድነትን ሃገሩ ትጥሕስ ከም ዘላ መንግስቲ ኢራቅ ከሲሱ። ኣሜሪካ ልዕሊ $200 ሚልዮን ዝዋግኡ ተወሳኺ ወተሃደራዊ ደገፍ ንዩክሬን ክትልእኽ ወሲና። ኣብ ቻይናን ሰሜን ኮርያን ብሓደጋታት ወብላዊ ማዕበልን ዕለቕለቕን ክሳራታት ወሪዱ።
ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፉ መደባትና ሰላም